السلام علیکم۔ وعلیکم السلام۔ دلاور جان، تو وش جوڑے؟ الحمدللہ۔ اللہ ترا وش بکن۔ مرچی ماشاءاللہ شما تمپ ءَ یک دیوانے جوڑ کتا، چی بابت ءَ مارا کم سرپدی بدیے؟ مرچی ما ادا ابتدائی کنگا ایں اسٹیٹ ایجنسی ءِ۔ جی۔ اے تربت ءِ برانچ ءَ ما ہمدا تمپ ءَ پچ کنگا ایں، پرچا کہ مئے علاقہ ءَ مند ءَ تمپ ءَ، جی، ادا برانچ نیست ایں۔ جی۔ گڑا مارا تربت والا یک برانچے ہمدا داتا۔ اچھا، تمپ ءَ داتگی۔ جی، ہو۔ دلاور صاحب، دگہ یک سرپدی ہم مارا بدے گوں کہ شمئے زمین کجام کجام علاقہ آں؟ مئے سر زمین تربت یونیورسٹی، جی۔ تربت یونیورسٹی اپوزٹ ہم، دیم پہ دیم۔ اچھا، ایشی ءَ گوشاں یونیورسٹی ٹاؤن۔ ٹاؤن، جی۔ ایشی توکا ترا 200 گز ملی، ایشی توکا ترا 400 گز ملی، ایشی توکا ترا 600 گز ملی تے۔ جی۔ اور دگہ مئے پلاٹنگ ما کنگا ڈریم سٹی ءِ نام ءَ، ای بھی ما ابتدا کتا۔ اے میڈیکل کالج ءِ بالکل اپوزٹ ایں، دیم پہ دیم۔ اپوزٹ یعنی دیم پہ دیم۔ جی ہاں، جی۔ ایشی ءَ بھی ہمے حساب ءَ۔ اور یکی مئے ایلیمنٹری کالج ءِ پشت ایں۔ اور یک مئے سوسائٹی انو ما ابتدا کتا مئے کیڈٹ کالج، کیڈٹ کالج ءِ بالکل گیٹ ءِ دیم پہ دیم ایں۔ اے ما اسٹارٹ کتا۔ اور یکی ڈی بلوچ ءِ پلانٹ، گیس پلانٹ ءِ بالکل سائیڈ ءَ ہمدا ما ابتدا کتا۔ ای بھی باز وشیں زمین ءَ ادا۔ Thank you. جی ہو۔ سرپدی دیگے، سلامت بات۔ ریٹ۔ Thank. اور دلاور صاحب، دگہ یک جستے ہم ہستاں کہ یعنی ریٹنگ ءِ بارہ ءَ شنی چی گوشے تو، یعنی ریٹنگ چطور باشنی؟ سر، ما ریٹ انچو کتگاں، جی، کہ ہرچ مردمی زرت بکن۔ باز کہ غریب ہے نا، مثلاً۔ جی، او مزدوری بھی زرت کن، ٹیچری بھی زرت کن، جی، گیرج والا بھی زرت کن۔ جی۔ ما انچیں ریٹ، مناسب والا ریٹ کتگاں۔ مئے قسط مئے 5000 چی زمینانی قسط مئے شروع ایں۔ کیٹیگری، کیٹیگری ءِ لحاظا 5 چی شروع ایں تک 25 تک مئے زمینانی قسطاں۔ 5000 چے 25000۔ جی ہو۔ جی۔ کیٹیگری حسابا کہ ہر غریبی مردمی زرت بکن زمین نا پلاٹنگ حسابا۔ اوکے۔ اچھا، دلاور جان، اچھا، مئے علاقہ وہ تمپ ہے نا؟ جی ہاں۔ اور تمپ علاقہ چی طریقہ یعنی مثال ریٹنگ والی؟ تمپ ما آئیڈیا ہی جتا، جی، اور ما ایشی جلد اسٹارٹ کنیں۔ پرچا کہ زمین ءَ چہ شرتریں چیز نیست ایں۔ نیست ایں، بالکل۔ جی، اور ما نو تمپ سٹی ءِ توکا ہوا باز مشکل ایں کہ ما یک سوسائٹی بنائیں۔ پرچا کہ ادا زمین ءِ باز کمی ایں تمپ سٹی ءِ توکا۔ البتہ ما کورجو سائیڈا، کشکلات سائیڈا، جو مین روڈ ایں یا دازن سائیڈا، جی، کوشش کنیں اگر مارا تمپ واپڈا ءِ سائیڈا انگو ملے، مارا بلائیں زمینے مارا ملے، گڑا ما ایشی سوسائٹی ءِ لحاظا ما ایشی ابتدا کنیں انشاءاللہ۔ انشاءاللہ۔ تمپا بھی ما ابتدا کنیں۔ یعنی ہما مردمانی زمین نا کہ آنی کرا زورے او پدا زورے نے پدا ایشاں ابتدا کنیں کہ اس حسابا کہ ہرچ مردمی زرتی بکن۔ آئی توکا ما سہولت کنیں، آئی توکا ما اسکول، مدرسہ، بجلی، بور سسٹم درو کنیں، ہر مردمی نشت بکن۔ یعنی پدا ہما یعنی زندگی یعنی بچلی آئی۔ جی ہاں، انو تمپ ڈسٹرکٹ بھی بوگا انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ آرڈر بوتگا انشاءاللہ۔ ڈسٹرکٹ بیتے ہیں، ادا کاروبار ہیں، سسٹم ہیں، بارڈر ہیں، ہر مردمی زمین زرت بکن، پرچا کہ بازیں غریبی ہستے ہیں۔ غریبی ہستے۔ ما قسطے سرا زمین دیں۔ ہاں۔ ہر کسی ضرورتاں پورا کنیں ما۔ سلام، گلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی ہمشیں واجہ دلاور صاحب ءَ دات و ہمشیں جوانیں وڑیا مردم مہمان چہ تربتا اتکگاں اور انشاءاللہ دیما مرچی ہستیں، ابتدا بیتیں جو ہستیں، انشاءاللہ بیتیں دفتر، یعنی زمین اور شر بابتا ہر سالے ہم اتکا مردماں گوں یعنی سلام دعائیں اور ہرچی بیتیں سرپدی انشاءاللہ ما شمارا دیما وتی چینل ءَ وتی دعوت دیگا دیں۔ ہر کجا سلام۔ خاص کر علاقہ ءِ واسطہ یک پلاٹ ایں، 600 گز ءِ، ڈریم سٹی کہ مئے پروجیکٹ ایں، ٹوٹل گیٹڈ سوسائٹی جوڑ کنگا ایں ما۔ اور 600 گز ءِ پلاٹ ایں ما گفٹ کتا کہ آ علاقہ ءِ مردمانی واسطہ یک سیج پرپز ءَ ما اے ڈونیٹ کتا کہ کہ علاقہ ءِ توکا مستحقیں مردم یا کہ غریب و غربا آیانی واسطہ، یا تو ہما مردم کہ وتی علاج معالجہ ءِ پرپز ءَ شت نہ کن، کراچی ءَ دسترس نہ، غریب مسکین، آیانی کمک و دسترسی ءِ واسطہ کہ آیانا یعنی کمک بھی بیتیں۔ اور دومی ایش کہ مدرسہ و مسجد یعنی علاقہ ءِ توکا ہستیں، آودا ہم کار بوگا ہیں، دین ءِ سرا کار بوگا ہیں، آیانی واسطہ ما ڈونیٹ کتا۔ ویسے ہیں پرپز ءِ توکا یکے یعنی ما باز وش ایں کہ آیا صاحبہ و اعجازہ اے آفیس ءَ تمپ ءِ توکا و اشی ضرورت ءَ اشی ءَ ادا کسے مرچی ابتدا ءَ کو و ادا منی سربراہی و منی چکے دلاور ءَ کہ ما ایشی ءَ چلائینگ لوٹیں، انشاءاللہ چلائینی۔ و ادا مردماں انشاءاللہ بکنگ دیں اور ایشاں مردماں ادا کوہنیں قسط سہولت ہیں، قسطاں ہمدا جمع بکن، تربت آں ضرورت نہیں رہوگے۔ تقریباً 150 پلاٹنگ ما کنائینتا اور آنی پائل مائل درو ما بنائینتگا من کرا ایراں۔ ہمے پائلاں کستے آنی تکلیف برو تربتا خرچہ درچہ کنا، یعنی آنی چنچو خرچ بی، یکیں ہزاریں کلدار رواں خرچہ روگ آیگ باڑا بوتر ورگ چرگ۔ آیا ہمدا ما مینٹین کناں و برانے تربتا و کارانے من بائیں دلاور بی ما وتے مینٹین کنے، ای مخلوقات یک بلائیں سہولتے۔ سمجھے، آہاں ضرورت نہیں تربت روگا۔ انشاءاللہ یہ ایریا سک مزنیں مند ہیں، تمپیں، یہ ایریا یا کسی کے پلاٹ زورگ لوٹاں، بیا ہاں پلاٹ بزوراں۔ اور پلاٹ ویلیو چا سہرا انگا دیمتریں۔ من یاد ہے کہ یا بلکے اتکے یا روچے من اکشی کہ ما وتی سہرا بہا کناں، پلاٹ زوراں کہ مانا سہرے قیمت اینچو زیادہ بوگا نہیں، اینچو پلاٹ قیمت زیادہ بوگا ہیں۔ ما پلاٹ زورتا 4 لکھ کا، ہمیں پلاٹ 8 لکھ کا بتا۔ ہمے 2، 3 سال توکا ہنو 12 لکھ ہیں۔ سہر انچو قیمت نہ بڑتا۔ سہر وتا کم کاں، پلاٹ کستے قیمت بڑی۔ نو باز بلکا وتی، باز ماسیاں وتی سہر ہم بہا کتگاں و زمین زرتا۔ آ زانتا کہ زمین فائدہ سک باز ہیں۔ و مارا باز خوشی بو کہ ایاز صاحب آتک ادا آفیس ابتدائی کو اور ما باز خوش بیتے۔ انشاءاللہ یہ آفیسا ما شری وڑیا انشاءاللہ چلائینے۔ من با یا منی چک بی دلاور آسکانی، انشاءاللہ ما خوش اسلوبی گوما ایشی چلائینے و محنت کنے۔ انشاءاللہ اید مردمان باز فائدہ ہم بی۔ اچھا سر، ما اے، یعنی اے تو غریب عوام واسطہ چی یعنی انفارمیشن دات کنے اے بارہ؟ اچھا، یہ یک زبردستیں اسکیم ہے، زبردستیں خیال و ہم سوچ تعلق ہے مردم کہ آ ایرونی سوچ میں علاقہ توکا دارداں، فرسٹ کلاس ہیں، شر ہیں، قابل تعریف ہیں۔ جی، جی۔ یا غریب مزدوری بھی، یک ملازم بھی، یک وہاں طبقہ مردم بھی از پہ گنجائش، یک پراپرٹی آیا ملی آسان قسطہ، مثال کے طور پر 5000 یا 2000 یا 2500 یا 5000 سے بڑھ کے 25، 30 ہر یک وتی گنجائش ہے۔ گنجائش ہے، جی۔ بلے یہ زبردستی چیزیں انو میں ادنائیں غریب طبقہ مردم مزدور یا منتھلی منی خیالا 5000 کلدار جمع کت کن، وتی چکانی فیوچر مستقبل بنائینگ ءِ واسطہ۔ عموماً کہ ہستیں بازیں انچیں مئے علاقہ ءِ توکا اعلیٰ شخصیات ہستاں، غریب طبقہ مردم ہستاں کہ آ وتی چکانی تعلیم ءِ واب، ہر پتے ماتے ہمے سوچی کہ منی چک شریں تعلیم ءِ، شریں علم ءِ، ہنر ءِ مالک بی، ایشی واسطہ بازیں انچیں مسئلہ مسائل در پیش کنت۔ زمین نے، لوگ نے، رہائش ءِ واسطہ چی بکنے، چطور چک ءِ فیوچر مستقبل ءَ بہ بنائینے۔ جی۔ اے بابت ءَ کسے روتیں کیچا یونیورسٹی ءَ نندی یا دگہ تیس فیملی ءَ دگہ سیادے وارثی ءَ سنگتی ءَ کوارٹر ءَ رہائش پذیر بی، اے باز زبردستی چیزے کہ کم قسط ءَ رولیں جاگہ پراپرٹی غریب عوام ءَ ملگا ہیں۔ جی۔ اور ما ہمے درخواست پورے عوام ءَ کہیں کہ باز انٹرسٹ و دلچسپی بزرگی چیزا، او کہ ہستے اے شریں پروجیکٹ، شریں اسکیم ہے، شہ مزید ترا حصہ دار بکناں، بزوراں، آسان قسط ءَ زبردستی چیزے، ما باز وشیں ہبرے، وشیں یا خوش قسمتی، خوش نصیبی تمپ ءِ عوام ءِ کہ چشیں چیزے تمپ ءَ سر بوتا، او کہ ہستیں ڈاکٹر صالح صاحب آئی زیر نگرانی ءَ کنگا۔ Thank you sir, thank you. اسا جان ہم اتکا۔ اسا جان، مرچیگیں دیوان بارہ تو چے گوشے؟ مرچی دیوان ہمیشہ کہ ابتدا کنگا دلاور صاحب، جی ہاں۔ او زمین میمین اتکگا۔ جی۔ زمین اچھے ریٹاں دیگا ہیں، غریب عوام کو دیگا، تربت توکا شہر ہم زمین موقع رسگا، تمپ مردم شریں چیزی کنگا ہیں، ہر ہمیشہ درسیں مردم بزرگ تمپ مردم انو سے فائدے، باند ادھر وان چوکوان یونیورسٹی چیزاں انو سے جاگہ وتی۔ جی، جی، thank you, thank you sir, پدی دے گئے۔